بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين ما أنت وحنو يسقون نمت تلوينها ويسقون يمت إن أن تعسية أن أدرنا برشدة يدي وكجيري يدي مرحوم المرحوم معلم محمد رنتيها وزيركي تعلنت جبلان آدي أدبان رنتي جريدة حنون كبدنا نقدن غني وحنو تعسينينا تلكي فاميليجي هو هاري جبلان سومالي ودن معلم محمد رنتي وحو أها نين آدي آد وجود دالو حقا مدينة ومدى سوماليات وجود دالو رنتي إن أي دولة حكت ومدي أو سوى ناكسنا وشاقيسو إن أي جبلان وتاقناتو رنتي وحاكلا أو آدي آد أن أغفر حسنا هاي إن وكاقيب قاتي وذا حريركا دالكا يغا كينيا يو سوماليا dadkii umadii isu dhaxeysay inuu aad uga qayb qaatay aniga oo xildhibaanka Koonfurta Wajeer South ama Koonfurta Wajeera ayaa waxaan runtii tacsi gooniya aniga matalaya umadayda Wajeer South ama Koonfurta Wajeer u tabinaya umadii Jubaland oo jaar ka nahay oo nu xaq amaan xaq wada shaqeyn xaq helnimo aanu ka wada shaqeyno ayaanu insha Allah ta'ala u tabinaya waxaan leeyahay macallin maxamed ilaahay ha ku naxariisto jannada allah ka waraabiyo nabigaagana allah kula xiriiriyo runtii waxa aad ahayd nin tacliinta dadka baray oo dad badan soo bixiyay soo ababiyay dadka ayaga ah runtii inta ay dunidan ay wax ka qabanayaan ama dad kale wax sii barayaan ama hawl u hayaan ilaahay idinkii fadliilada iyada ah ajirka xasanaadka baaxada weyn ilaahay kaama qadinayo buugaaga xasanaadka siraad mustaqiinkaagana oo aad ku gudbaysaa biidni ilaahil kariim marka inta baan u leenahay waxaan u leenahay umadii uu ka dhintay family-gi hoose idinkana tacsiyo ilaahay idinkii sabir iyo iimaan allah idin siiyo yaanu leenahay marka inta ayaanu ku koobayna insha allah ta'ala ni bismillaahir rahmaanir rahiim alxamdulillaahi rabbil aalamiin wassalaatu wassalaamu ala sayyidina muhammad waxaan meeshan aan maanta iskugu imaanay inaan tacsiya aan u baahino marxuum macallin maxamed ibraahim maxamuud oo la wada garanayo anagoo kolka jaaliyadda ama dadka muslimiinta soomaalida ku nool kenya matalayno ayaa maanta waxaan aan halkan aan tacsiyo weyn aan u diraynaa ninkaas oo la wada garanayo oo aan ogsoonnahay ilaahay hadda inta ugu dambeysay uu ahaa wasiirka waxbarashada ee dowladda Jubaland oo taariikh dheer ku leh waddanka Soomaaliya iyo dhammaan meel kale fara badanba marka aad iyo aad baan gariis uga naxnay geeridaas oo run ahaantii geeri kulul noqotay la wada ogsoon yahay ilaahay baan waxaan uga baryaynaa inuu jannat firdows ka waraabiyo bil barakaysan buu dhintay dhul fog buu ku dhintay laakiin waxaan aad ugu faraxsanahay imaanta la soo qaaday oo dadkiisii iyo tolkiisii lagu dhex xawaalay maanta lagu xawaalay magaalada Kismaaya marka waxaan leenahay ilaahay iirka u waasiciyo insha allah tacaala intii uu ka tegay oo tol iyo qaraabo iyo asxaabna inay ayagan ma aragtay sabar iyo iimaan baa leenahay anagoo dhamaan wada soconaa oo meesha la wada socdaa halkaasaan arrintaasa maanta iskugu imaanay in wadaadkaas aan u tacsiyeyno iyo intii ka dhintay asagana u duceyno insha allah tacaala bishan barakays rabadaanka bismi illaahi raxmaani raxiim kullu nafsin daa'iqat lmowt naf kasta oo jirta adduunyadan waa dhadhaminaysaa dhimashadu walaalkeen macalin maxamed ibraahim maxamuud allahu naxariisto nin qaali buu ahaa sidii ay uga sheekeeyeen labadii mudane ee iga horreeyey wanaaggii isku xirkii Jubaland iyo muxuu ahaa inta u dhexayso kenya dadaalkii uu ka sameeyey cidna kama qarsoona muxuu ahaa dhismaha Jubaland qaybtu ka qaadnay cidna kama qarsoona macallin dugsigu ahaa oo ilmihii wax baray baa maanta meel kasta maraya ajir allah ka siiyo allah u naxariisto sabar iimaan allah naga siiyo
أمد الصومالية ملك جوغان قارهان ريج جبلان إيو أمد جاليد كنو الكينيا انتبا إلهي سبر إيمان الله كسيو هوها آس قرن والو سميي هنديو كدنتي والد دالي وحان أمهد علينينا آذ أمهد علينينا هلكن دوركي وكقاتي مدحوين أحمد محمد إسلام مركي جيرد ولا مغلي تعزيز وكسي داي تي في غا هذا الكي او يري وحو يري وحكا صار نوقا توا كيرينا وانو ما حد علينا وكردبو بي اسكن ما انت كسماي وكردعي سيدا وكلا عد كاستو او كقيب قادتي كينتان كيسا يسو قادت ديسا اي اسد ديسنا وانو ما حد علينا انقنوا او تعزينينا امد الصوماليات صبر المال الله كسيو عرورتي يقويسكي وسو كدنتي المهنة إلهي بدل خير هسيو جندي فردوسنا الله كورابيو وحايا لبل صومبا كجرنا ورمضان إلهي أقبل كيسة جندي فردوس الله كسيو أنقنا بدل كيسة وبدل خير قال الله نسيو قداش سنة إلهي نما آفيو هذي هاد وأنا أقود عيننا ومد الصومالي أن سبر إيمان الله كسيو والسلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، وصلى اللهم وسلم على نبينا محمد وعلى اله وصحبه وسلم. تعزيداس اي ولالديدي ايغو هري اي شيغان او اه معلم محمد ايانو هلكان اسوغ نيمي ان انا و كو هادلاي marka ganacsatada reer afka reerna ganacsada Nairobi ان waxaan amna marwan ilaahay uga baryayna subhanahu wa ta'ala inuu ان وزير كاس شيخ كاس معلم كاس انه الله سبحانه وتعالى كتابه سغانت مديكتا كاسيو الله سبحانه وتعالى ان جنه الفردوس او بشاريو تاريخ ديسا ان وحا لوران كرا او انو كله انت ان اوغاهي ان الله سبحانه وتعالى اجرها كاسي انو قا انو قران روغ انو اها ان ايان دويد وحا لا اي شيغاي ان او ان قرانك كريم كا او بدمن جيري سدخ دي بريبا هل مر انو دمن جيري معناها أفر الله باتنكي صعبة إن أتمنى جزء آخر يجري نين أي وزير إسليه هم بعد تقريبا الله بالأتقار يقول يرسيك هستيالا يا معلم محمد بن قاري وآي حق قرآن كأمس أني أوسو يا رابا نكو إرام كستو حيري وحوسما يا أن صدح مع الموضة كستبا مربو قرآن كدام يا مركا إلهنا نبينا صلى الله عليه وسلم حديث واكين ويري أن ألف لام ميم أو صدح حرفة إن مدي بصدن تيبا طبعاً لغا هلا يأفر لامين كاسو اي صدن اي لأجريه مارك بالكوردو فو قفكا ان صدن كا قرآن كا اه ان every 3 days دمائنا يا اي أجر كا اوهلا يا إلهي كمان نسقاميو إلهي سبحانه وتعالى ان هؤلاء أضعاف مضاعفة نها اوغردكو أجر كا نها اوسي باديو ان تعسيداس انوغو كوها اللي ندد كاسو دان ان واد اكتهينو دي هادا ميشا انشوغ نددكو انينا بدنين بالغايا با لكن دي واد اكتهينو ادون كا مشكلات باكا دال واكا افكم نو حرانيا ددكي امان لها يوردان قارنا دي ميل باي لوك دون كو يهينو انا كسو بيحي كارين ان سوستال اشتانسيقي اما هالا كالفوغا دي اما ددكي ان لسو سو بيحي تانكي يدو رمضانا انتانو بانو الى ساكا انكشاقين اي نسانو سوغو امان لهاين ماركا ان ان كبدن بو مدنا ان سومااليدا اسليد ان نيروبي دغان ودا اسو تيمادا بو مدنا لكن مشكلتا مانتا ادونكا هيستا ايان ان سامحين ان داتكو ودان ليسو كينو ماركا وحان او تعسيينين امده سومااليد غودهان ان رير جبلان بانو حدانا او سي تعسيينينا حدانا عرورتي سي يا حاسسكي سي اهلكي غونيدا هانين ولبا وحانونكو انت او دن يحي بانو او تعسيينينا انتاس ايان ماركا راين لها ان شاء الله وجزاكم الله خير والسلام عليكم ورحمه الله وبركاته. بسم الله الحمد لله والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وحان ربائنا أن تحسي سيدي مدنياشي إغوري فمقفنا نظيف جامع بروفيسور عمر دكتور حسن فرح جالة سنتا ولالكي حسن شفوت باي شيغان وحان تحسي تيرايا لا أدرينا لما أندت كرر الصومالية صوماليات ذهان ميل لو بيجوعان دليل دبت خاصة مامل جوبلات كجبلان يو مامل كو كتر سنة هيردي إقربة دي أو أنا عندك تركانة وان كتر سنة هاي يدمان عروتي يو حاسس كي يو دتكي وكتري إنه سمري إيمان الله كسيو
معلم محمد إبراهيم محمود وزير كي تعلين سوما دورد قبلت كجبلان أنا خاصة أحمد أهان معلم كا صاحب خاصة نواهين والد نوائيها إن بدنا ونصو وضع معملي وحيابا لو يغاني وحاكم بدها إن خيراتك وحيابا خيراتك مساجدة المدرسوينك اسكولاتك تعلينتا عادي قاها وحلوقو برتا تاسو إياميري وكسوغنا لقصو بالله حمر وحيلقي سي لو يغيني معلن سيناي ومعلن كأهانجري أرضي بدن وكعيي دادكو وحبرينا أي بقيريان وسوشيال ميديا ديو ميلو البكاقيريان حياتك خيراتك هاي دالكو مركو بربوري عاويني إنو بال دهب كجيري يدو لو فيرنا جبلان لقصو بالله بو مقال مدحة جبلان إبو علي هاد مقان وحوكا قبطي إيريا دان دوبلي إلا إيو لو غارو بردادي كسماي وجمامي جيليب وحيابي هو كتاري وحيابي بدنو مغضي هايان انتاسو دان وحاد دليل كو قف حلقان آن تاغن نهاي كورونا فايروس كا ودون كيو دنبا كالا حير حيري إننا جينا نسكو دوانا لان هاي أفكاك آن وضا حيراني قف كي كود انتي انديا ان دلهي لغا سوقادو والله كينا قرغي سي والله آسو إهلا دي سي قرابي سي كو سمران خيرات كي سي إلهي فالدقي سي كتو سي سايني خير بادن جيرو وحان مهد وعلينا يا إلهي ومهد لكسكو dadkii ka qayb qaatay abaabulkii iyo tartiibintii iyo qaban qaabadii aaska KNDC maamulka Jubaland oo xil badan iska saaray oo ku dadaalay in la keeno dawladda federaalka naftirkeeda wasiir Omar oo naftirkiisu dadaal badan ka muujiyay arintaas oo wax badan ka qabtay intaas oo dhan marka la isku geeyo waxa leenahay samir iyo iimaan Allah naga wada siiyo wanaaga wada dhintay anaga oo joogna Nairobi wadanka Kenya iyo dhamaan dadka dalka iyo dibadiisa joogaba waxaan leenahay samir iimaan Allah naga siiyo meeshaas aan u wada socona inagana Ilaahay nagu duuleeyo gadaashiis oo nagu ma khasaariyo inaan ku fidmo insha Allah assalamu alaykum warahmatullahi wabarakatuh Thank you.